You too. أنت أيضا. أنت أيضا. أنت أيضا. Get away. ابتعد. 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 I am sick. أنا مريض. أنا مريض. أنا مريض. Stop thinking. توقف عن التفكير. توقف عن التفكير. توقف عن التفكير. I don't know. لا أعرف. لا أعرف. لا أعرف. I know him. أنا أعرفه. أنا أعرفه. أنا أعرفه. A little longer. أطول قليلا. أطول قليلا. أطول قليلا. Don't touch me. لا تلمسني. لا تلمسني. لا تلمسني. Don't be late. لا تتأخر. لا تتأخر. لا تتأخر. I don't think so. أنا لا أعتقد ذلك. أنا لا أعتقد ذلك. أنا لا أعتقد ذلك. You are wrong. أنت مخطئ. أنت مخطئ. أنت مخطئ. Get out. اخرج. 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 Are you there? هل أنت هناك؟ هل أنت هناك؟ هل أنت هناك؟ What do you want? ماذا تريد؟ ماذا تريد؟ ماذا تريد؟ What do you play? ماذا تلعب؟ ماذا تلعب؟ ماذا تلعب؟